دلگوش کنے سید ہاشمی ءِ گدار نازک ءِ چارمی بہر ءَ۔ وش اتک ئے بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔ گدار نازک، 16می در۔ انگت ہپت ہشت روچ ءَ پیرمرد تپ ءَ چیر ات۔ رند ءَ تپی سست، بلے انگت دگہ چار پنچ روچ ءَ سک نزور ات۔ نازک ءَ ہم چو کہ پت ءَ چارتگ ءُ ہزمت کتگ ات۔ ہر وہد کہ پیرمرد ءِ ہزمتی کتگ ات، وتی جند ءِ پتی یاد آتکگ ات۔ بلے یک چیزے ءَ نازک حیران ات کہ پیرمرد برے برے اناگہ پکری ءَ کپتگ ات ءُ چہ آئی ءِ چماں ارس ہلمب ہلمب ءَ رتکگ اتنت۔ وہدے کہ پیرمرد پہک وش بوت ءُ گوشتے کہ وتی لوگ ءَ رواں، نازک ءَ اڑی کت ءُ گوشتے، بچار ناکو، من یک تہنائیں جنینے آں۔ منا ہدا ءَ دو گونڈیں چک داتہ۔ شپ ءَ من گوشاں تہنایاں۔ کسے نیست کہ گپ بجنان ئے گوں۔ لہتے روچ انت کہ تو ادا ئے، منا انچوش سما بی کہ منی پت منی لوگا انت۔ اگاں تو ہمدا منی گورا بہ بئے، من باز وش باں۔ ہر دو پت ءُ چک بئیں ءُ گمے تالان کنیں۔ چہ مرچیگا تو منی پت ءُ من تئی چک۔ گوں نازک ءِ اے گپاں پیرمرد ءِ ارساں دور کت ءُ نازک ءِ دستی وتی دستاں گپتنت ءُ چکتنت ءُ چو گنوکا گریوگا لگت۔ نازک حیران بوت، چہ تسلا ءُ سہڑینگا رند پیرمردا بس کو۔ نی نازکا جست کو، ابا، ترا جستے کناں، بلے منا راست بگوش۔ بلے منی چک، گوں تو راست نہ گوشاں، دگہ گوں کیا راست گوشاں؟ شریں، دانکہ تو اے لوگا اتکگئے، من ہر وہد کہ گوں تو گپ جناں کہ اناگہ تئی چم چہ ارسا پر باں۔ ہو اماں، تئی گپ راستاں۔ اے مرچیگیں گپے نہ انت۔ اے گپا باز دیر انت۔ منا یک جنکے بیتگ کہ آئی ءِ نام ہم نازک بیتگ، بلے ناترساں آ زور مرگ ءِ دپا دات۔ چتور؟ چے بیتگے؟ کجام گپا بجناں منی چک؟ من ہر وہد ترا گنداں، وتی ہما بزگیں جنک ءِ ترانگا کپاں ءُ دلا داشت نہ کناں۔ من چوش وار نہ بیتگاں کہ منا گندے، منا سئے یدار بیتہ۔ یکے منا وتا گون بیتگ ءُ دگہ دو دگہ ناہداہاں۔ من جانا ہم باز تیار بیتگاں۔ یک شپے من وتی لوگا واب اتاں کہ یک جنینی ءِ چیہالانی توار منی گوشاں کپت۔ من پاد اتکاں، دانکہ منی ہمساہگ ءِ لوگ انت، من سہیگ اتاں کہ آئی ءِ مرد زرا شتہ۔ من دمانا چہ دیوالا دور کت، دانکہ یکے ءَ جنین پہ زبردستی گپتگ۔ لوگ تہار ات، من پجہ نیاورت، بلے گلائیش کت، آ سر ءِ بانا کت ءُ جت پہ زمینا۔ یکبرے و نہ سرت، من گوشت زاناں مرت، بلے منا ردی دات کہ یک اناگہا پاد اتک ءُ در شت۔ چہ آئی ءِ در روگا رند چہ یکے ءَ گیش ءِ پادانی تچگ ءِ دریک دریک من اشکت، من زانت کہ اے تہنا نہ بیتہ۔ چراگ روک کت، دانکہ جنین ءِ پشک نکنت نکنت انت۔ من جست کت، گوشتی کہ پجاہی نیاریت، بلے جنین منی دست ءُ پاداں کپت کہ آئی ءِ مرد ءَ ہال مدیاں کہ آئی ءِ سونا دنت۔ من چوناہیگا زانت کہ جنین آیاں پجا کاریت، بلے ترسا چوش گوشیت۔ من ہم تا روچ مروچی گوں کسا گپ نہ جتا۔ چہ اے سرکپتا پنچ شش ماہا رند یک شپے منی ناہداے اتک ءُ منا چہ وابا پادی کت کہ بیا منی یدار کہ برزا بیتگ اودا نہ انت۔ من تیابا شتاں تاکہ یدار ءِ جاگہ انت۔ باز سر جت، بلے یدار دزاں برت۔ اپو دگہ پنچ ءُ شش ماہش کت ءُ منی دومی یدارش ہم ہمے رنگا دزت۔ من ہر دوئیں رندا میتگ ءِ کماش واجہ شگر اللہ ءِ گورا شتاں، بلے آ حیران ات کہ اے چہ گپے کہ دگہ کسی یدار دزگ نہ باں، بے کہ منی۔ آئی ءِ بچ گزابیک ہم نشتگ ات ءُ درائینتے، زاناں تو کسی ءَ بدی یے کتگ کہ اے آئی ءِ مز انت۔ بلے من ہچ نہ گوشت ءُ دلا نیاورت۔ بژن ایش ات کہ منی دو یدار مپتا شت۔ چیزے ماہا رند واجہ شگر اللہ ءِ براتا بوجیگے بست کہ پہ ایشی ءِ تیلگ ءُ آپ کنگا سرجمیں مید ہال دئیگ بیتگ اتنت۔ مردم کم کما پیداک اتنت، بلے واجہ شگر اللہ ءِ بچ واجہ گزابیکا ہزرانکے دستا ات ءُ ہرکس پہ لٹ جنگا ات کہ ہیا کنیت برویت۔ منی کرا کہ اتک ءُ رست، بے جستا یا لٹے منی پہناتاں جتی۔ من ہچ مہتل نہ بیتاں۔ رپت ءُ سر ءِ بانا کت ءُ زمین ءِ سرا چوناہا یلہ دات کہ یکبرے و نہ سرت، پدا چم ءُ دو چمی کت ءُ در شت۔ ہما دمانا من ترانگا کپتاں کہ بیت نہ بیت آ شپی منی ہمساہگ ءِ لوگا ہمے مرد بیتگ، پرچا کہ ایشی ءِ جان کہ منی بگلا آت، ہمائی ءِ پریا آت۔ ایشی ءِ کپگ ءُ تچگ ءِ وڑ ہم ہمائی ءِ جندئیگ ات۔ بس من زانت کہ منی یدارانی دز کئے انت۔ من تچکا تچک و آئی ءِ نام گپت نہ کت، بلے من وتی منا زری سر جت کہ شگر اللہ سرپد بہ بیت ءُ بہ منیت، بلے گریب ءِ راست ہم دروگ بیت۔ ہر کسا منا میاری کت ءُ من بے توار بیتاں۔ بلے چد ءُ رند منی سرا چد ءُ مستریں زوراکی کنگ بوت کہ امروزا کسی سرا مہ کپات۔ زانئے چے بوت؟ ہمے گزابیکا منی ورنا ءُ نادانیں جنک نازک ریپینت۔ ابا، ترا یک جستے بکناں۔ نازکا ناکو ءِ گپ سرگڈ کت ءُ گوشت، بکن منی چو۔ شریں، زرک تئی چی بی؟ زرک، زرک ءِ تری منی لوگا بیتا، پرچا زاناں؟ اچے تئی جنک نازک ہمے زرک ءِ تریزتک نہ بیتا کہ چک ءِ سرا بیران بیتا کہ ایشی ءِ بندریں سبب ہمے گزابیک انت؟ او منی چک، ہمے۔ پیرمرد پدا گریوگا لگت۔ بس نی من شر زاناں کہ ترا تئی نازک ءِ اے رنگیں پردردیں مرگ انت کہ ہر روچ گریوائینیت۔ بس چہ مرچیگا من تئی نازک آں، من تئی جنک آں، و تو منی پت ءِ بدل۔ ہداہا زور ماں، روچے نہ روچے گزابیک و آئی ءِ کٹم اے درستیں درداں پچ دئینت۔ دانکہ دگہ سالیا پیرمرد چو نازک ءِ پتا آئی ءِ لوگا ات و نازکا ہم چو کہ آئی ءِ جند ءِ نازکیں جنک آئی ءِ ہزمت کو۔ وہدے کہ پیرمرد مرگ ءِ نادراہیا گپت، گڑا ہر وہد تلوست و جبڑت، یا ہدا، تئی بیرگیری و دیرگیری کجام انت؟ من کہ مراں، گڑا منی دلا چہ گوات جاں؟ ہدائے کنگ کہ دومی صباہا ملکا اے ہال پرشت کہ دوشی گزابیک ءِ لوگا دز پہ شاہوکاری شتگ و شاہوکاری در اتکگ۔ دومی شپا پدا ہمے دز وتی پرمانا اتکگ، پرچا کہ مردم ایمن بیتگاں کہ چہ دوشیگیں پاشکیا مرچی ہچبر نئیت، بلے آئی ءِ سسا گیش بوت و دومی شپا پدا ایری دات۔ وہدے کہ پیرمرد ہالا گپت، نازکی پہ بے تاہیری گوانگ جت۔ نازک، منی مات نازک، او نازل، بیا اماں، بیا۔ نازک پہ درک شت کہ چے ہبرے باریں و پہ بے تاہیریا جستی کت۔ ہاں ابا، بگوش، ما اتکگاں۔ نازک، منی چک نازک، نی توری منی ساہ واجہ ہدا ہنی بگیپت۔ باریں ابا، تو چشیں گپ جنئے، زاناں چے بیتا؟ وئے منی چک، تو سہیگ نہ ئے، چے ہبرے زاناں؟ نازک، نازک منی چک، واجہ گزابیک ءِ لوگ نی آدرہ انت۔ ابا، چشیں گپ مجن، شر نہ انت، دزے بیتگ۔ اناں منی مات، اے دزے نہ انت۔ اے شاہوکارے و گزابیک ءِ جند ہم پہ شری زانت، بلے چے بگوشیت؟ برابر، واجہ ہدا تو دیر گیرئے بلے گیرئے، شگر تئی درگاہا۔ چہ اے کارکپتا چیزے روچ رند پیرمرد ہم ہداہا وتی مال کت۔ گدار نازک، ہبدہمی در۔ اے سالانی تہا باز مردما پہ نازکا ہبر آورتگ ات، بلے نازکا نہ منتگ ات۔ یک روچے نازک تیاب ءِ کرا نشتگ ات، گرماگ ات، دریا گورم ات۔ میدانی چک دریاہا جان شودگا اتنت۔ مستریں بچک مزنیں گورمانی سرا پرش تاچگا اتنت۔ کستریں جنک و بچک تیاب ءِ دپا کونڈے کونڈے آپا وتا گوامیل دئیگا اتنت۔ یک اناگہا یک مردیا گوں گداں تگ ءِ پرا دریاہا مان دات و گوں گورماں سر و چیریں آپ ءِ تہا چیزے ءِ شوہازا لگت۔ بچک کہ جان شودگا اتنت، درست چہ آپا در اتکنت و ہمے مرد ءِ چارگا لگتنت۔ اے مرد گوں گورماں سر و چیر ات، برے در اتکگ و وتی چپ و چاگردی چارتگ و برے پدا ہمے پرشوکیں گورمانی آلوڑ و بلوڑیں آپ ءِ چیرا گوشی کتگ ات۔ چہ دمانی ءِ پٹ و لوٹ ءَ رند یک اناگہا چہ آپ ءِ چیرا کہ در ات، دانکہ یک تستگ و ساپاریں بچکے آئی ءِ دستان انت کہ گوشئے زاناں پہک ساہی شتگ۔ نازک ءِ ماتی مہرا جہ جت و آ چہ وتی جاگہا پاد اتک و دانکہ آپ ءِ دپا پہ بچک ءِ چارگا شت۔ بچکی پجاہ آورت کہ زرک ءِ چک انت۔ زرک ءِ لوگ چہ اودا کمیں پشت ات، پمشکا آئیا گوں ہمے مردا گوشت کہ چکا اینگر بیاریت۔ وت سرا و مرد گوں بچکا آئی ءِ رندا دیم پہ آئی ءِ لوگا پہ درک شتاں۔ ہر دوئیناں چک کوہنیں آچاری ءِ مزنیں ٹکری ءِ سرا کت و چنڈت کہ چہ آئی ءِ لاپ و پوپاں آپ در بیاہاں۔ چہ شریں اداریا رند بچکا بود کت و چمی پچ کتنت و چہ نزوریا آہستہ آہستہ گوشتی، من ماتا رواں۔ نازکا گوشت کہ آئی ءِ مات بازارا شتگ و ہنی کئیت انت۔ بچکا نازک ہم پجاہ آورت کہ آئی ءِ ناکو جامی ءِ جنوزام انت۔ اے مردا کہ اے چک چہ مرد وریں گورمانی دپا پچ گپتگ ات، دنینگا ہمدا نشتگ ات۔ نی کہ آئیا دیست کہ نازک اے بچک ءِ وتی سیاد انت یا کہ پجاروک انت، آئیا گوشت، اچے نی من رواں۔ نازکا نوکی سما کپت کہ مرد گوں تریں گداں نشتگ، ہما دمانا چہ جامی ءِ گداں جتکے کشت و آئیا داتے کہ وتی تریناں بکشیت۔ آئیا ہم انچوش کت، تریں گد نازکا ایر کتنت کہ بشودیتش، بلے اے گد آئیا چہ اے لوگا ہچبر نہ برتنت، بلکیں آئی ءِ جند ہمے لوگ ءِ واجہ بوت۔ اے مرد ہمے میرین ات کہ چیزے روچ ءَ رند پہ نازکا ہبری برت کہ نازکا ہم پہ وشی زرت۔ دانکہ شش روچا ہر سباہا نازک تیاب ءِ کرا نشتگ ات و میرین ءِ راہی چارتگ ات، بلے آئی ءَ آیگی نہ ات، نیاتک۔ رندا ہال ات کہ لہتیں مردم یک بوجیگے ءَ چتگ انت و چہ اشانی بندن ءَ شپے روچے راہ ءَ دیر دگہ بندنی ءَ ایر گیتکگ انت۔ اے چتگیں مردم ہپتمی سباہا دگہ یک راچنی ءَ آورتنت۔ اے ناہدا میرین ءِ چاریں جانشو و دگہ سئے مردم دگہ راچنی ءِ ناہدا و جانشو اتنت۔ چہ اشانی گپاں زانگ بوت کہ درستیں سنگارا ناہدا سئیکی ءِ ہبر زرتگ و چانپتگ، بلے ناہدا میرین ءَ سئیکی ءِ گپ نہ زرتگاں۔ ناہدا مراد ءَ باز گوشتگ ات، بلے نہ منتگ اتی و کادکا ہم میرین ءِ ہمراہداری کت کہ سنگار اتنت۔ وہدے کہ شرتگا وتا رسینت، ناہدا کادک ءِ راچن پیسرا بڈت، بلے ناہدا میرین ءَ آئی ءِ جند و درستیں جانشو چت و راچنا زرتنت۔ شرتگ ترند بیاں بوت و یک اناگہ سئے چار گورم پشت ماں پشت انچوش اتکگ انت کہ کس ہچ واہی نہ بوت کہ راچن چپی بوت۔ اشاں وتی وس کت، بلے ہئور و گوات و گورما راچن ءِ جند چہ اشانی دستا برت۔ میرین و کادک ہیلت و حالتے کت و دور و ہوالی یکجاہ بست و ٹاپو کتنت۔ جانشوانش گوشت کہ ٹاپوا یلہ مدینت۔ میرین ءِ درستیں جانشو ٹاپو ءِ گورا اتنت، بلے کادک ءِ جانشو گار اتنت۔ پرچا کہ انچوش کہ میرین ءِ راچن بڈ ات، آیاں وتی ساہ ءَ ہم پہ ہمے بڈتگیں راچن ءَ برت کہ آپ ءِ چیرا ترپل ات، بلے یدارے نہ ات کہ گوات و گورما سگت بکنت۔ جانشوانی حال باریں چون ات، پرچا کہ اے المی ات کہ راچن پہ آیاں بویا بوت نہ کنت۔ تہاری ءَ ہم مان شانتگ و کمیں دیر ہم گندگ نہ بیتگ ات۔ ماہکانی ہم نہ ات، پدا جمبر ہم سرا اتنت۔ گوات ءِ شہمات و گورمانی گورگند چون سگگ بنت؟ میرین ءَ اینگر آنگر شوہاز کت و دو جانشو درگیت کہ چہ اشاں دیر گوں کادک ءِ راچن ءِ دور ءَ پر لچتگ اتنت کہ باریں چتورکا اے دور پہ اشاں ہدائی کمکے بوتگ و اتکگ ات۔ اے گوں دور ءَ آورت و پہ اے دگراں رسینتنت ئے، بلے دگہ یک شکر ورنائیں بچکے انگت ہم گار انت۔ میرین پدا ماں تہاری ءَ اوژناگ کنان ءَ پہ آئی ءِ شوہاز ءَ شت۔ بازیں گوانک و کوکارے کت ئے، بلے اے گوات ءِ ژیمبارگ و گورمانی گرندگ ءِ تہا چے اشکنگ بیت؟ میرین ءَ سک دم برتگ ات۔ یک برے پدا پہ ٹاپو ءَ اتک و وتی دمی پر کت، بلے چشیں دم پر کنگ چہ درد وارت کہ چار ادار انت کہ آ یک پیما گوں مردوریں گورماں بند و گلائیش انت۔ نی وا چہ ہست و پستاں پہک کپتہ و چہ گاریں جانشواں ہم پہک دل یکیم ات کہ گیشتر سر جنگ گنوکی ءِ بن ات و چہ ناہدا کادک ءَ جستی کت کہ ہمے گاریں جانشو کئے انت؟ ناہدا کادک گوشت کہ آئی ءِ نام مولک انت۔ کجام مولک؟ عبدل ءِ بچ۔ کجام عبدل؟ عبدل ءِ ہداداد۔ بلے اے ہمے زرک ءِ چک انت؟ ہئو، ہمیش انت۔ اے بچک و کسان انت۔ ہئو، کسان انت، بلے ماہے بیت کہ گوں من کئیت، پہ میدی چک ءَ کسان نہ انت۔ میرین ءَ ٹاپو پدا یلہ دئیگی کت۔ ناہدا کادک ءَ باز گوشت کہ تو دم برتگ و شپ تہار انت، نی سارتی ءَ ہم ترا پروشتگ، تئی جند گار بیت۔ بلے میرین ءَ آئی ءِ گپانی جواب ءَ پہ وتی سسا ءِ پدا گوشت، آ سالی کہ مولک من چہ تیاب ءِ گورمانی دپا پچ گپت و نوکیں زندمانی یے دات، مرچی اگاں ما مولک ءَ یلہ بدییں و تہنا برویں، گڑا من نازک و زرک ءَ چے گوشت کناں؟ لازم من مولک ءَ درگیجاں۔ اگاں مولک ءَ من در مگیجاں، گڑا من کجام دیما بزیراں و نازک ءِ گورا برواں؟ گوں ہمے گپاں میرین ءَ ٹاپو یلہ دات و روکیں گورمانی گورگنداں وتی پراہیں سینگ ءَ سگان ءَ اوژناگ کنان ءَ ماں لنجیں تہاری ءَ چہ ناہدا کادک و جانشوانی چماں گار بوت و گار بوت۔ گدار نازک، 18می در۔ نازک ءِ بنگیجی سانگ ءَ آئی ءَ 15 سال ات و مرچی 28 سال ءِ کلانہیں جنینے، بلے انگت ہم آئی ءِ ورنائی آئی ءِ ہمراہ ات و ہر مردینے ءَ کہ آ دیستگ ات، آئی ءِ دل ءَ پہ ایشی ءِ سانگ ءَ ہل کتگ ات۔ البت آئی ءِ میتگ ءِ جنینانی گورا آئی ءِ نام مردکش ات و چہ اے جنیناں ہر یکے ءَ دانکہ وس شتگ ات، وتی چک یا براتے ءَ پہ نازک ءِ گرگ ءَ مکن کتگ ات کہ آیانی نزا ہر کس کہ نازک ءَ گیپت، پہ آئی ءَ دریا ءِ نہنگیں دپ پچ بیت۔ اے جنینانی گپ نازک ءِ گوشاں ہم کپتگ اتنت، بلے آئی ءَ چشیں دلگوشے نہ داتگ ات۔ بلے یک روچے آ چو کہ وتی ہر روچی ربودگ ءَ تیاب ءِ کرا ریکانی سرا نشتگ و دریا ءَ چارگ ءَ ات، آئی ءِ راستی نیمگ ءَ یدارے ہشک ءِ سرا برزا ات کہ چل و موش کتگ و گورپات پتاتگ ات کہ روچی مترکینیت۔ نزاناں چہ بے ناہدائی ءَ یا کہ ایشی ءِ ناہدا یا واہند دگہ جاگہے شتگ۔ ہمے یدار ءِ دومی نیمگ ءَ دو جنین نشتگ و وت ماں وتا گپا اتنت۔ آ وہدی کہ نازک ادا اتک و نشت، آیاں سما نیست ات، پمیشکا اے سہیگ نہ اتنت کہ یدار ءِ پشتا نازک نشتہ۔ نازک ءَ آ چہ دیرا دیستگ اتنت و پجاہی آورتگ اتنت کہ کئے انت، بلے آیانی گورا نہ شت کہ بلے گوں وت دلگوشاں و بے توارا یدار ءِ دومی نیمگا نشت۔ نازک ءِ آیگ ءِ سما آیاں نیست ات، آ ماں وتی گپاں جوشا اتنت و نازک ہم دلگوش نہ کت کہ آیانی بنگپ چی ات، بلے اناگہا ماہکانا نازک ءِ نام گپت۔ نازکا وتی گوش رپتنت کہ اے جنین منی ناما گرگا انت یا کہ بلکہ دگہ نازکے۔ نی نازکا وتی دلگوش ہم یپارگی گوں ماہکان ءِ گپاں کت کہ گوں وتی دزگوہار شاریا جنگا ات۔ ماہکان و شاری ہر دوئیں کلانہیں جنین انت و ہمجرات اتنت کہ ہر دوئیں دو براتانی لوگا انت، بلے چہ ہمجراتیا پیسر ہم اے دلی دزگوہار بوتگاں۔ چہ ایشانی سیرا رند باز مردما و گوشت کہ نی اے چو ہپوگا بنت، بلے آیانی اے پیشگوشی دروگ بوت، بلکیں ایشانی دزگوہاری پہ گوہاریا رسیت و انوں بل کہ ایشی ءِ جنک آئی ءِ نشار انت و آئی ءِ جنک ایشی ءِ۔ ماہکان ءَ دگہ براتے ہم ہست کہ آئی ءِ لوگی پاری چک ءِ سرا کپت و سک بے پد و نادراہ بوت۔ مہلوک ءَ گوشت کہ جاتیگ ءَ ایشی ءِ دل سرینتہ، ماہکان ءَ ملا و بک ہچ پش نہ گیت، بلے مرگ ءِ دیم ءَ کئے داشت کنت؟ 11می روچ ءَ جنک پہ ہاک شت۔ آئی ءِ ننک تا روچ مرچی ماہکان ءِ دل ءِ پشتا انت کہ اے دمان ءَ ہم ماہکان ءِ کٹا ات۔ ہئو، من نازک ءَ پجاہ کاراں، ہمے ماہل ءِ مات ءَ گوشئے نا؟ شاری ءَ جست کت۔ ہئو، ہمے نازک ءَ گوشاں، باز شریں جنینے، کسی کار ءَ کاری نیست، شپ ءُ روچ گوں وتی چکاں دلگوشیں۔ منا چہ اے میتگ ءِ درستیں جنیناں ہمے جنک دوست بی۔ ماہکان ءَ درائینت۔ ہئو ادا، شر ءَ ہر کس گوشیت شر، ءُ من ہم دانکہ روزگار مرچی ایشی ءِ نام پہ بدی نہ اشکتگ۔ شاری ءَ پرکندگیں دپے گوشت۔ اچے بزاں ترا نازک دوست بی۔ ماہکان، تو چتوریں گپ جنے؟ تہنا منا اناں، ہر کسا کہ زانگے ہست، آئی ءَ دوست بی۔ زاناں ترا وتا نادوستیں؟ شاری، من چوش نہ گوشاں۔ اچے چتور گوشئے؟ گوشدار شاری، اے کئے انت کہ منی کٹا انت؟ تو باریں مرچی منا چوشیں چپگانیں جستاں گرئے ماہکان؟ شر، زہر مگر، اے منی برازات نہ انت۔ بلے گڑا من اشی ءِ پتا صد رندا گوشتگ کہ سیر بکن کہ تئی چک بزگ انت ءُ تئی جند ہم وار ءُ عذاب انت، بلے ہچ رنگا نہ منتگے۔ مرچی گوں آئی ءَ برے مڑتگاں ءُ پہ کشتگیں گٹے منینتگ ءُ رازیگ کتا۔ اچے بزاں منتگے؟ من زانتگ کہ بے کہ تو دگہ کس اشی ءَ راہ ءَ آورت نہ کنت، بلے چوشی نہ گوشتگ کہ کجا دلمانگ انت۔ شاری، آئی ءَ ہلتے منتگ، ہمے گنجے ءُ منا گوشتگے کہ ہر جاگہے کہ منی دل لوٹیت، آئی ءَ ہچ ہبر نیست۔ گڑا زیت کن کہ دگہ ماہے ءَ رند زمستان بی۔ شاری، ہمیش انت کہ ترا جست کنگا ہاں۔ بچار، بچار ادا ماہکان، تو منا نی بگوش کدی جست کت؟ تو و نوکی منا ہلتے حال داتگ۔ شر شر، ہبر تئیگ انت، بلے من ترا ہمے ہنی نازک ءِ جست نہ کو؟ ہئو، بلے، بلے، گڑا؟ گڑا چی؟ تو ہم گوشے کہ آ باز شریں جنینے ءُ ترا دوست بی۔ ماہکان، منی گہار، منی مات ءِ بدل، شر ءَ ہم بے عیبا نہ بیت۔ نازک ءَ وہدے کہ اے گپ اشکت، یکبرے گوشے زاناں کارچے آئی ءِ دل ءَ در شت، وتی دل ءَ سک پریشان بوت کہ اشاں چے عیبے پہ من دیستگ۔ پہ بے تاہیری لوٹتے کہ پاد بئیت، بلے پدا ماہکان ءِ توار آتک۔ ادا شاری، اے بتل ءَ من ہم زاناں، بلے تو منا بگوش کہ تو ماں نازک ءَ کجام عیب دیستگ؟ نازک ءِ دل ءَ دریکگے زرت ءُ گوں مزنیں دل تپرکہی یے پہ وتی عیب ءِ گوشدارگ ءَ پدا برابر نشت۔ شاری ءَ کمیں شاکارت ءُ گوشت، پہ دگہ عیب ءَ نازک ءَ بے بلا بات، من اے دانک ءَ چست نہ کناں کہ آئی ءَ دگہ پولنگی یے بدیاں۔ انچوش کہ ہداہا آئی ءِ لج ءُ غیرت تاں روزگار مرچی پہریزتگ، انگت ہم ہمے رنگ ءَ بہ پہریزیتے۔ نازک ءَ سارتیں گینے کشت ءُ گوں وتی سریگ ءِ لمب ءَ چہ پیشانی ءَ ترکتگیں ہیدی پہک کتاں ءُ وتی دل ءَ ہدا ءِ لک شگری گپت۔ ماہکان ءَ درائینت، شر، گڑا تو کجام عیب ءِ گپ ءَ جنگا ئے؟ شاری ءَ وتی گپ پدا سندو دات۔ اے وا عیبے نہ انت، بلے بہت ءُ نصیب انت کہ اے مومنیں زال ءَ مردی بہت نیست۔ اگاں ناں ترا پہ وتی برات ءَ چد ءُ شرتریں جنین ہچبر دست نہ کپیت، بلے چہ دیدگاں ساہ دوستر انت۔ انچوش کہ مراد تئی برات انت، انچوش منی، ءُ من ہم آئی ءَ چو ساہ ءَ دوست داراں۔ من زاناں کدی گوشتگ کہ ترا دوست نہ بی؟ اچے اگاں منی گپاں زیرے گڑا نازک ءِ نام ءَ مگر۔ پرچا؟ من ترا ہنی گوشت کہ نازک ءَ بزکار ءَ مردی بہت نیست۔ اولی مرد دریا ءَ میاری کت ءُ دومی مرد ہم گوں آئی ءِ راچن ءَ بیگواہ بوت ءُ پدا سیمی مرد ہم نہنگے دریا ءَ اوگارت، پمیشکا سرجمیں میتگ ءِ مردم آئی ءَ مردکش گوشنت۔ نازک ءَ چد ءُ گیشتر گوشداشت نہ کت ءُ زیت زیت چہ اودا پاد اتک ءُ دیم پہ وتی لوگ ءَ شت۔ نشت ءُ پگر ءَ کپت کہ ماہل ءِ پت، جامی ءُ میرین ہر سئیں چہ منی جند ءِ شومی ءَ دریا ءَ وارتاں۔ شاری راست گوشیت کہ منی بہت ءَ مرد نیست ءُ اے ہر سئیں چوروانی پتانی ہون منی جند ءِ سرا ایں ءُ وتی دل ءَ تلاریں ارادہے بستے کہ دگہ گیشیں ہون وتی سرا نہ زیریت۔ گدار نازک، در 19۔ چہ بازیں سالے ءَ درانڈیہی ءَ رند عمر چہ کراچی ءَ آتک۔ آئی ءَ ادا وتی جند ءِ لوگے نیست ات۔ اشانی پت ءُ پیرکی لوگ یک چمبئی بانے بیتگ کہ چہ عمر ءِ روگ ءَ رند لڑت ءُ رندا ہر کس ءَ اشی ءِ قرض ہم کشت ءُ سوتکاں ءُ گڈ سرا چکائی لیب جاہ بو۔ چہ سالے کپی ءَ رند واجہ گزابیک ءَ ہمے جاگہ ءَ وتی دیوان جاگہ بست۔ ادے سرکار ءِ رہبندانی پدا کس ءَ زمین ءِ واہندی نیست، ہر کس وتی چاریں دار ءُ تگرد یا کہ ہشت ءُ گلانی واہند انت، پمیشکا عمر ہم دگہ جیڑہے کت نہ کنت۔ پمیشکا عمر وتی یک سنگتی ءِ لوگ ءَ شت۔ آ سنگت ءِ جنین ءَ ہما روچ ءَ آتک ءُ نازک سہیگ کت ءُ چوشی ہم گوشت، عمر چہ وتی کرتگیں کاراں پشومان انت۔ پدا عمر ہم واجہ گزابیک ءِ ءُ آئی ءِ دلاراں رد داتگ ءُ گوں تو میڑینتگ۔ عمر گوشیت کہ منا پہل بکن ءُ ہرچی کہ بیتگ درستیں میار ءَ توری منی جند ءِ سرا بلڈ کہ من ہمشی ءَ کرزاں۔ چہ اے جنین ءِ روگ ءَ رند نازک گوں وتی ہر سئیں چکاں پہ عمر ءِ وش اتک ءَ شت، چو کہ حقیقیں برات ءُ گہاراں وتی دل ءِ زنگش ریتکاں کہ ہر دوئینانی وتی گندکاریں دژمن پجا آورتگ اتنت۔ نازک ءَ چہ پاد آیگ ءَ پیسر عمر باز منت کت کہ نی آئی ءِ لوگ ءَ وتی لوگ بزانت ءُ ہمودا بئیت، بلے عمر ءَ نہ منت ءُ گوشت ئے، نازک ادا، اگاں من تئی لوگ ءَ بیایاں، منا اے میتگ ءِ کچک ہم اٹ کن انت کہ من گوں تو چتوریں نارندیں کارے کت ءُ مڑتاں ءُ تئی زنگ ہم جت ءُ ترا پہ دیواناں کشت ءُ پدا تئی جند ءِ لوگ ءَ بننداں ءُ تئی نگن ءَ بوراں۔ عمر ارساں گپت ءُ بسی کت۔ نازک اے وہدی پاد اتک ءُ شت کہ رندا پہ کجام رنگے عمر ءَ رازیگ بکنت۔ بلے بیگاہ ءَ عمر ءِ سنگت ءِ لوگی نازک ءِ گورا اتک ءُ گوشت ئے، عمر تئی ناکوزتکیں، درآمدے نہ ایں۔ من ءُ منی لوگ واجہ ءَ رازیگ کتگ کہ تئی لوگ ءَ بئیت۔ نازک ءَ گلے چت کہ عمر ءَ آئی ءِ گپ ایر کتگ۔ درائینت ئے، ادا زاپران، من صباحی سک باز منت کتگ ءُ چو ہم من زانتگ کہ آئی ءِ دل ءَ سک ہست انت کہ منی لوگ ءَ بئیت، بلے چہ مردمانی دپ ءِ ترس ءَ نئیت۔ بلے وہدے کہ من ہچ نہ گوشاں، مردمانی گوشگ ءَ پرچا دل ءَ بزیریت؟ زاناں اے مردم کدی مئے شری ءَ لوٹ انت؟ ءُ انگت ہم آیانی کوشست ءُ جہد ہمیش انت کہ ما یک مہ بیں۔ منی چم سارت بنت کہ عمر ادا کئے۔ تو زان ئے، اے ہزار بومیں امروز ءَ من یک ءُ تہنائیں جنین گوں تئی گونڈواں چتور گمیگ آں۔ تئی گپ راست انت ءُ ما ہم گوں عمر ءَ ہمے گپ جتگ انت، بلے گوں زاپران ءِ بلے ءِ گال ءَ نازک ءَ دلگوش گوں آئی ءَ کت ءُ گوشت ئے، ادا، بلے چے؟ زاناں انگت ہم دگہ نیمونے ہست؟ اناں نازک، دگہ نیمونے نیست، بلے من چہ گپ ءِ ظاہر کنگ ءَ پیسر گوں تو دست بنداں کہ ہرچ گپے کہ من جناں تو اناں مکن۔ تو گپ ءَ بجن باریں۔ چوش اناں، دانکہ تو منا قول ءُ زبان نہ دیئے، من وتی گپ ءَ نہ جناں۔ من چاراں ادا، اگاں من کتی کناں ءُ منی دست ءَ بی، پہ سر ءُ چمی مناں، بلے اگاں چہ منی زور ءَ گیشیں کارے بیت، گڑا منا پہل بکن۔ اناں ادا نازک، چشیں کارے نہ انت کہ تئی دست ءَ مہ بیت، بلکیں پہ ہر دوئیناں دو سریں سیت انت۔ نازک یکبرے پگر ءَ کپت، بلے پدا بچکندگے جت ءُ گوشت ئے، ادا زاپران، وتی گپ ءَ بجن، منا لبز انت کہ اگاں منی دست ءَ بیت کنت، بے نیمون ءَ کنان ئے۔ نازک، منی شریں گہار ءِ بدل، عمر تئی لوگ ءَ کئیت، بلے پہ براتی اناں۔ زاپران ءَ وتی گپ سرگڈ کت ءُ نازک ءِ چارگ ءَ لگت کہ نازک ءَ ہم نی شک کپتگ ات کہ گپ وتی سر ءَ کجا کشگ ءَ انت۔ زاپران ءَ پدا وتی گپ ءِ سر گپت۔ عمر تئی لوگ ءَ کئیت، بلے پہ براتی اناں ءُ پہ تئی ناکوزتکی اناں، بلکیں تئی چکانی پت بی، اگاں تو من ئے۔ یکبرے نازک ءِ دل گوشے زاناں ایر مرت ءُ وتی کسانی ءِ ترانگ ءَ کپت کہ چتور یکجاہ وت ءُ عمر ءَ لیب کتگ، رستگ ءُ مزن بیتگیں۔ آئی ءِ پت ءِ دل ءَ ات کہ عمر ءُ نازک ءَ سیر بدنت، بلے عمر ءِ نازک یک شریں دمانی ءَ بے توار نشتگ ءُ گوستگیں ترانگاں گار ات کہ زاپران ءَ ٹوہینت۔ ادا نازک، باریں تو ہچ نہ گوش ئے؟ نازک گوشے زاناں پچ گڑت ءُ گوشت ئے، ادا زاپران، من زاناں کہ من وتی مستر وتاں، بلے منا انگت ہم مسترے ہست کہ من دانکہ آئی ءَ جست نہ کناں، ترا ہچ جواب دات نہ کناں۔ اے منی سرجمیں سالاں ہمے یکیں دردوار پہ من بیتگ۔ اگاں آ نہ منیت، گڑا منا پہل بکن کہ من آئی ءِ ہبرا گڈت نہ کناں۔ من زاناں تو کیا گوش ئے، بلے منا وت ہمائی ءِ جند ءَ دیم داتگ۔ زرک ہنی منی لوگا نشتگ ءُ منی چکانی پت ءُ عمر ءَ ہمے گپاں انت۔ اگاں راستیں گپا لوٹ ئے، ہمائی ءِ جند ءَ اے درستیں گپ گیشینتگ انت۔ نازک ءِ دل چہ وشی ءَ یکبرے گوشے بے زور بوت ءُ پہ بے تاہیری گوشت ئے، منی گہار زرک، ءُ ارساں گپت۔ زاپران چہ گلا بے تاہیر بوت ءُ پہ روگا پاد اتک، بلے یکبرے نازکی گلائیش کرت ءُ آئی ءِ پیشانی چکت ءُ گوشت ئے، اچے من رواں ءُ چہ زرک ءُ عمر ءَ وتی مستاگی ءَ گراں۔ نازک یکبرے پدا ماہل ءِ پت، پیرل ءِ پت ءُ ہدک ءِ پت ءِ ترانگا کپت ءُ پہ بے سمائی یک اناگہا گوشت ئے، بلے منی ڈک ایش انت کہ عمر دریا ءُ زر ءِ کارا مکنت کہ من دگہ ہون وتی سرا زرت نہ کناں۔ بلوچی plate form YouTube channel.